معزز و مکرمی سامعین حضرات، الحمدللہ رب العالمین، سی حمد و تعریف ایسن وحدہ لا شریک خدایس کن، یہ پاک ذات پروردگارن ایسی بے ایک لٹن جمہوری اس موقع پہ جمع گسنوں کی توفیق عطا کو. تو بہرحال مومنن جمعہ دو عید آسن، یہ مومنن ہیز عید، یت مز خوشی، یت مز گیس اک انسان پاک و صاف پوٹ غسل کرت نم تلت اور نو لباس اگر آس نو لباس لگت یوں جمعہ دو اور کوشش کریں گڑنی کے صفحس من جائے حسن کرنس. تو بہرحال ملکن چی ڈیوٹی نماز جمعہ اذان گستی اور انچ دروازن پر روزان ام پچ روزان یم ناو لکھان یوز گڈنی تھی تم سن ناو یوز دویمی تم سن ناو یوز تریمی تم سن ناو تو گویا اخرستان چیم روزان ناو لکھان. تو مبارک تیمان یم گڑ صفحس چی پل انجائی حسن کران اللہ تعالیٰ کریم یوں دیو تو یوں قبول. تو چونکہ آج حجاج کرامن ہی ایام بابرکت چلا تو لیکن بگر تم چور شخص میں بیان انشاءاللہ نیکسٹ جمعہ پہ آج میون موضوع انشاءاللہ حجاج کرامن ہی تو انشاءاللہ مستان اللہ تعالیٰ کریم قبول پنی بارے. تو یہ اسنے آیت مبارکہ تو ابن اٹھ کے تلاوت کر آز گئی ترے جمعہ ایت آیت مبارکہ سپاہی برون کے کما حق کا ہوں پہنی کم اینی سیجن تھوڑا بہت ات وضاحت کران کرن. تو یہ وائکن پائی تکمیل اس کے کیا جی اللہ تعالیٰ سن کلام یس چھو یس چھو بیرت یس چھو وسیع ات وچ حکمت ات وچ دانی ات وچ فساد ات وچ بلاغت یس کلام واریا لکٹ آسا مگر موضوع چھت واریا بوڑا آسا وسیع آسا. جیسے والعصر ان الانسان جیسے انا اعطینا کل اوسر اگر تحدوری قیامت استام تی آت سے تشریح کرک علیق سے یم رموزات یم فیوزات یم برکات بیان کرک تو ایت مقیل جیسے شان مصطفیٰ نبی پاک علیہ السلام انہی شان اگر کان گھٹاؤں اس کوشش کرے وہ کبھی گٹھی کی نہیں کیونکہ اس کو بڑھانے والا کسی کے گٹھانے سے مصطفیٰ کی شان نہیں گٹ سکتی بلکہ ایس نبی سو شان چھو بلند کر مسکن اوہی محمد پروردگارن ورفعنا اوہی من شیرن خدا ہے ذاکر میرے نبی کا ذاکر چوانن تمیزی ذکر کرن بولا علمہ کرن بیان دبن خدا ہے ذاکر میرے نبی کا کبھی یہ ذکر ختم نہ ہوگا ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہی اس تن دورے سجومت ہاں یس بے حیائی کلا کما کرنے آو سبحان اللہ یس نبی صلی اللہ علیہ وسلم بے حیائی کیا کرنے آو کلا کما کرنے آو تب اس خاتون دارا بکھی گئے یہ وہ نبی پاک علیہ السلام المتلق دبن العیاض باللہ العیاض باللہ تم کر حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ صدقنا استغفر اللہ تعالی کتنی بڑی گستاخی یس بے حیائی کیا کرنے آو یمن خاتونن دنیا سمز کا عزت ہی اس نے سلامان یمن خاتونن دنیا سمز عزت ہی اس نے وقار ہی اس نے مرتبہ ہی اس نے اور ان خاتونوں کو عزت دینے والا میرا مصطفیٰ ہے یمن خاتونن دیت عزت کے حضرت مجید رحمت اور دریم اگر اللہ تعالیٰ بچے اللہ تعالیٰ کرے رحم تین زبانی
ہماری زبان تو یہ نہیں کہہ سکتی کیونکہ ہم نبی کے غلام ہیں، ہم مصطفیٰ کے نام پر مٹن مٹنے والے ہیں۔ اگر ونم حضور علیہ الصلات والسلام اللہ تعالیٰ بچے، اللہ تعالیٰ کرے رحم، دپو تم یہ سب کو نفسانیت موجود خاندر، اللہ تعالیٰ بچے رب کرے رحم، ونو نانی کنچو بلا الکان جوان چھنا آسن، کیا آسن اللہ بے یل جوان یمس جوانی یمس تعریف کرے و دوہا رویس ذات پاک حضرت یمس ون پروردگارن و دوہا واللیل اذا سجا یمس تعریف کرے خدا یندم نماز غلب سر و ما تغا یمس تعریف کر خدایا دبن ید اللہ فوق ایدیہم حتا یمس بیڑ عرب جی خاتون آس دیوان گمز یمس بیڑ عرب جی خاتون آس دیوان گمز لیکن پھر بھی میرے نبی نے کسی کی طرف آنکھ اٹھا کے نہیں دیکھا۔ جس نبی نے خاتونوں کو بیعت کروائی اور تمن جتن اتن من پن دست مبارک دپنی ماچ گر محرم یم چھا گر محرم اسمن ات دیون چھن زیبا گر مانت مزمن ات دیون چھن زیبا یت قرمنا جناب محمد رسول اللہ۔ جو نبی ہمیں ادب سکھلا رہے ہیں، جو نبی ہمیں کردار سکھلا رہے ہیں، جو مصطفیٰ ہمیں طریقہ سکھلا رہے ہیں، آج اسی ناموس پہ ہاتھ ڈالا جاتا ہے۔ ہم یہ قابل قبول نہیں ہے، اس کرم نہیں قابل قبول، اس چھت پر زور الفاظ مز کیا کرن مذمت کرن، یہ چھو سو محمد رسول اللہ۔ یہ لے مل جوانی اس ان صبحر جوان کزور خسون جوانی رت چھپ دالے عرب جلالے سان چھوی سان اللہ۔ اے میانی جوانا اچھ، اے میانی بایا وچ، کس کردار ہچنے جناب محمد رسول اللہ، پنسو مہر محمد رسول اللہ۔ یل نکاح کرنے دراو کائنات نبی نظر تراون موڑ خاتون چھو ظلم چلا کمن موڑ خاتون چھو ظلم چلا موڑ بیوا خاتون چھو سماج اسم عزتی تو وقاری میرے نبی نے یہ قانون توڑ ڈالا نبن والا گوڑ نک نکاح کر رسول اللہ تیمی سید یہ مبڑ سے نکاح کر مجھے مگر ام ساتن چھو مینیس نبی اس ان صور ایج لیکن ام ساتن چھو حضرت خدیجت القبرا رضی اللہ تعالی عنہ سجی وریوس کس کہی پن صور جوان سجی وریش خاتون سے کیا کہہ رکھا تو پتا چلا اچھن خیشات پتا چلا اچھن پن نفس گلبگی نا نا اچھا رضا کم سو اچھا رضا منی پروردگار سو تو میانو جوانو یلون حضور علیہ السلام خدیجت القبرا سے جن نکاح کر ساری جوانی لٹاون خدیجت القبرا ساری جوانی کرن وقف حضرت خدیجت القبرا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر دفن یل انتقال پر ملال کر حضرت خدیجت القبرا رضی اللہ تعالی عنہ تم سادن اسمین اس نبی اس پنسا وری وس کس وری گو یم ساتن حضور علیہ السلام خدیجت القبرا سے کیا کر یہ کہا تم سات کس وری تو ساری جوانی کمس پات ساری جوانی کمس حضرت خدیجہ کر اے جوان چھنا اپی ایت ایج مہمیان جوانا چانن تمیان نظرن ملاشا چھنا
ترٛہٲٹھے ؤری ٲس اَ وٲنٛس بظٲہِر جِنابہِ محمدُر، پَنٛژاہ گٔے تَتھ منٛز، پَنٛداہ گٔے تَتھ منٛز، پٕنٛژٕ پٮ۪ٹھ پَنٛداہ گٔے پَنٛژاہ، یِم گٔے برابر کٔمِس سۭتۍ؟ حضرتِ خدیجہ کَل گوٚو جوٲنی ہُنٛد یُس پیٖرڈ اوس سُہ کٔمِس سۭتۍ گُزورُن؟ حضرتِ خدیجہ تَل قبرا رضی اللہ عنہ. تہٕ بیٚیہِ چھُنہٕ حضرتِ خدیجہ تَل قبراہَس سۭتۍ ییٚمہِ ساتہٕ نِکاح کوٚر، دَپان اَتھ دوران کوٚر نہٕ رسول اللہ صلی اللہ علیہ وسلمن دوٚیِم نِکاح کینٛہہ، اَمہِ پَتہٕ گٔے یِم نِکاح، اَمہِ پَتہٕ گٔے باقٕے نِکاح، دَہ نِکاح گٔے اَمہِ پَتہٕ. مگر یۄس جوٲنی ٲس یہِ کٔمِس پَتہٕ؟ وَمَن اَفسٲنیت، وَمَن اَفسٲنیت، اَتھ منٛز چھِ حِکمت. رسول اللہ نہٕ کیٛازِ کٔرۍ باقٕے نِکاح؟ بیٚیہِ کوٚر رسول اللہ صلی اللہ علیہ وسلمن ہر کُنہِ قبیٖلَس سۭتۍ، خانٛدانَس سۭتۍ، یعنی خانٛدان نٮ۪بر تہِ درٛاو، درٛایہِ نہ أکِس یہوٗدی لٔڑکی یہوٗدۍ سٕنٛدِس مٲلۍ، أکِس اوس مول یہوٗدۍ، تٕہٕنٛزِ کورِ سۭتۍ کوٚر نِکاح جِنابِ محمد، گوٚو خانٛدار نٮ۪بر تہِ درٛایہِ، پَنٕنہِ ہم عُمرِ سۭتۍ تہِ کوٚرُن نِکاح، اور عُمرِ کَم تہِ کوٚرُن، سۄ گٔے حضرتِ عایشہ صدیٖقہ رضی اللہ عنہا سۭتۍ تہِ کوٚرُن نِکاح. تو وقتہِ کیو میانیو عزیٖزو، میانیو جوانو، میانیو بُزرگو تہٕ دوستو، پیوٚم اَمہِ ضِمنن وَنُن اَتھ کُن، کیٛازِ ورنہ ہمارے امیٖر نے اس کے اوپر بیان دے دیا ہے، سٲنۍ امیٖرن دیُت تہٕ سُہ گوٚو تحریٖک صلی اللہ علیہ وسلم سٲری دیُت. اَسہِ چھَنہٕ وۄنۍ فردن فردن کٲنٛسہِ اَتھ پٮ۪ٹھ بیان بٲزی کَرٕنۍ، البتہ سارے ہمارے امیٖر نے دے دیا، اَتھ منٛز آو کُمار صٲب تہِ، اَتھ منٛز آو اُلفت صٲب تہِ، اَتھ منٛز آیہِ تمام صٲب. البتہ یہِ پیوٚو وۄنۍ ضِمنن تۄہہِ برونٛٹھ کَنۍ ییٚتٮ۪تھ وَنُن کہِ نبی پاک علیہ صلحت وسلامن یۄس زندگی گُزٲر، جوٲنی ہِنٛز زندگی، سۄ کَتھ سۭتۍ گُزٲر؟ اَنہاس. تو یُس نبی علیہ السلام بے حیٲیی آو کیٛاہ کَرنہِ؟ بے حیٲیی آو ختم کَرنہِ. آز چھِ تٔمۍ سٕے نبی پاک علیہ صلات وسلامَس مُتعلِق یِوان ماننہٕ تٔمۍ ہسا چھُ اللہ تعالیٰ بَچٲیِن، اللہ تعالیٰ رٔچھِن غلط کَران، تٔمۍ ہسا چھُ غلط کوٚرمُت العیاذُ باللہ خاکھن بَدہن. مےٚ وَن تا زبان کیٛازِ پیٚیہِ نہٕ أمِس تَمہِ ساتَن پَتھر؟ یہِ ناموٗ سے رِسالت پہ اٹیک ہے، یہِ چھُ وٕچھان ذاتہِ پاکہِ حضرت، اَتھ میلہِ سزا تٔمِس ییٚلہِ زَن دِنَس چھُ، مگر اللہ کی پکڑ بہت خطرناک ہے، سخت ہے، یِمن چھُ زیادٕ ٹایم نیرُن پَتہٕ. تو وقتہٕ کیو میانیو عزیٖز ساتھیو، عرض اوسُس بہٕ تۄہہِ برونٛٹھ کَنۍ کَران، یۄس مےٚ آیتہِ مُبارکہ تۄہہِ برونٛٹھ کَنۍ تِلاوت کٔر، یہِ چھِ سورت المریم، کَمِچ؟ ٲخری آیاتہِ مُبارکہ چھِ. اَتھ منٛز چھُ رب فرماوان اِنَّ الَّذِينَ آمَنُوا، تِم لُکھ یِمو کیٛاہ اوٚن؟ تُہۍ چھُوا مے سۭتۍ؟ ایمان أنِتھ یِمو لُکو بیٚیہِ کَرِ رٕژ عملہٕ، کیٛاہ کَرٮ۪کھ؟ رٕژ عملہٕ. قرآنِ کریٖمن فرمو وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا. رب دَپان اے لوگو، ما گژھِو اَتھ بے حیٲیی قریٖب کینٛہہ. سبحان اللہ، یہِ قرآن کٔمِس پٮ۪ٹھ گوٚو نٲزِل؟ جِنابِ محمد اللہ تعالیٰ چھُ بیان کَران وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا. اے لوگو، ما گژھِو اَتھ بے حیٲیی قریٖب، یعنی اَتھ زِناس مہٕ گژھِو قریٖب. جب یہ مصطفیٰ پہ نازل ہو گیا تو مصطفیٰ نے اس قرآن کو پڑھا ہے، مصطفیٰ نے ہمارے لیے اس قرآن کو لایا ہے، اللہ نے قرآن کو ہمارے لیے ہدایت کا ذریعہ بنایا ہے. کیا یوس نبی یہ قرآن تلاوت کرن وول عائش، کیا وہ اس گناہ کے قریب جا سکتا ہے؟ کیا سوچات بناس کری سونیا تُہۍ کٔرِو یہِ بے حیٲیی؟ نہ، بلکہِ أسۍ آیہِ اَمہِ بے حیٲیی نِش کیٛاہ رُکاونہٕ. نبی کی بات تو دوٗر ہے، کانٛہہ مومِن اِنسان ہیٚکہِ نہٕ اَتھ بے حیٲیی قریٖب گٔژھِتھ. نبی کی بات اعلیٰ بات ہے، یہِ ترٛاو نظر میٲنِس محبوٗب العالمَس، ترٛاو سُہ نظر، نِکاح کوٚر نا؟ نِکاح کوٚر نا؟ نِکاح چھُنہٕ مےٚ کوٚرمُت،
مگر گناہ تجھے مزاح کرنا، نکاح ورے مگر پھر بھی تجھے کسی جگہ نہیں ملے گا کہ چینت مین پیرن جو اللہ تعالیٰ بچائن خاخم بدھن کن جائن غلط کرمت کس غلط لڑکی سیتن اللہ تعالیٰ بچائن اللہ تعالیٰ کرے رحم۔ یہ نبی کے غلاموں کا کمال ہے، آقا کا کمال کیا ہوگا؟ یہ مصطفیٰ کا، یہ مصطفیٰ کا غلام ہے، آقا کا کمال کیا ہوگا، میرے مصطفیٰ کا کمال کیا ہوگا۔ اسی لیے میرے رب نے فرمایا ولا تقربوا الزنا انه کان فاحشة وساء سبیلا۔ رب کا انعام کی کرن بیان، رب نے مانگا صد بے حیائی قریب، مانگا صد بد کرداری قریب۔ ولا فرمو امین رسول اللہ صلی اللہ تعالی علیہ والہ وصحبہ وسلم، فرمان ای مشخصن دون چیزن ہن ضمانت دین۔ کہیں فرمو محمد رسول اللہ، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کر بیان، فرمان ای مشخصن دون چیزن ہن ضمانت دین۔ انا نبی علیہ الصلوۃ والسلام تم سے چیز کم فرمونا گئی زبان بے گئی شرم گاہ، یمن دون چیزن ہن ضمانت دس، یمن دون چیزن رش کر، یمن دون چیزن حفاظت کر۔ آنا میانی نبی دبن قیامت کے دن میں اس کو جنت کی ضمانت دے دوں گا۔ نبی پاکن فرمو قیامت کے دو دن بتلی جانتے ہیں تو حضور چرکاون کمی نش برائی نش، نبی چرکاون کمی نش بد کرداری نش بے حیائی نش بے بد کرداری نش۔ اے میانو جوانو میانو عزیزو، جو مصطفیٰ ہمیں بے حیائی سے روکے گا حتا میں منتا سو نبی اللہ تعالیٰ بچائن اللہ تعالیٰ کنی رہاں، میں منتا سو کج کری گالت اللہ تعالیٰ بچائن۔ اے میانو جوانو اوائی قرب پروردگاری عالمین سن نبیان بیان دبن قیامت گلو یلکوین سایاش، مگر سایاش ذات پاکی حضرت تم دو رید خدا کتن شخصان ساتن شخصان کاتل پنیس سایاش دل کر گوڑن شخص آوات منسو یس عدل کرن وول بادشاہ آئیس، امام آئیس، امام امام گون مسجد ہوں دیوت امام نا نا امام گون مسجد ہوں دیوت امام امام چھ دوائی بیڑ زیاد، یعنی ایک بیڑ زیاد اس آئیس، یعنی دون شخصن اس جوڑ بنیو یہ گو امام، چورن یوز بنیو یہ گو امام، دہن یوز بنیو یہ گو امام۔ بلکہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کلکم رائل وکلکم مسئول عن رعیتہ۔ حضور علیہ السلام قربان فرمو رہن کا چنگران اور ہر کسی نگران از گزو قیامت کی دو سوال، ہر کانچ چھو نگران تلمن، ہر کانچ چھو نگران دلیو، ہر کانچ چھو امام، ہر کانچ چھو پہل، ہر کس پہل از گز قیامت کی دو پنی پنی جبس متعلق، گر کس خاندار از گز پنیس آیالس متعلق، مسجد ہی جس جس گیس مقتدر متعلق۔ اللہ ون میانی جوانا یمی اس کمار صاحب از گیس سوال پگا قیامت کی دو اگر سرو دو سکت ٹھیک تیل کو جنتی تیل رٹی سے پروردگار پنی سایس تلکن تو ام شخص کریم بیان، فرمو نبی پاک علیہ السلام و شباب نشا فیل فی عبادت اللہ، سجوان یوس ہمیشہ عبادت سے من کیا رود مشغول رود۔ تریم شخص کو سو شخص کو سوز یا رسول اللہ دبن و رجل ذکر اللہ فی خلاص
طائف فاضت عیناہو ترم سہ شخص اس منظر گو بیدار اور تنہائی مز لوگن ودن کمس بارگاہ من اللہ تعالیٰ سی بارگاہ مز گناہ پیس یاد خوف خدایس مز پیوس یاد پروردگار پیوس یاد رب دپن یہ رٹن قیامت کے دو پنس سایس تل گن بے گس فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ژورم شخص ورجل قلبه معلق فی المسجد نبی پاک علیہ الصلوۃ والسلام پر بیان فرمون ژورم سہ شخص یم سد دل ہمیشہ مسجد سے آس لگت یم سد دل ہمیشہ کت سی اس نماز ظہر آس پران کیا ہے نماز ظہر ام پتہ یل ظہر آس مکلام پڑت ات بے قراری گزن دلس بے چینی گزن دلس بے سکونی گزن دلس کیا یہ آس پراران نماز اثر کروا کے ٹائم امس کت سو دل مسجد سے امس دل کت سی مسجد پاک سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن سہ شخص یم سن دل کت ست ہمیشہ مسجد پاکس اس وتھون تہ کران اللہ بیہون تہ کران اوے فرمو پروردگار عالمین فاذکرونی اذکرکم ز کر میں یاد بہ کر یاد رب جی فرماو اے جوان اے بزرگا اے موجود بنی رب حشی دبن سکر میں یاد گھر یل رب یاد کرتن تس گد گری یاد یل خدا یاد کرتن سکت کری پروردگار یاد میانی جوانا اتا چی لازم ملزومی سکرن سیات سکری سیات ستم ذکر زبان پیٹ جاری اتا انی مین خان سبن دلا ذکر احمد کران گس کا یلا ذکر احمد کران گس کا درودا دلو جان یوئی نائی ملنی بے حد گیرنی یوئی نائی ملنی چھو بے حد گیرنی دلیس خنت چشی من جران گس جا دلیس خنت چشی من جران درودا دلو جان درودا دلو جان پرا میانو عزیزو میانو جوانو حضرت رسول کریم فرمو سہ شخص یم سن دل ہمیشہ کت سد مسجد ست نماز ست امس تہ رٹ پروردگار قیامت کے دو کت تل عرش کس سایس تل یم دو نہ کہیں مے دوپ نہ گوڈے پتم جمعہ تہ مولی پنس نچیس نش دس مے چھک نا قرآن فرمو نا یوم یفر المرء من اخیه دوپن بوئی پنس بوئس دوپن بھایا مے چھک نا یہ کیا دپس لا ادری میں تجھے نہیں جانتا سو کس چھو امہ پتہ گژھِ پنٛنِس مٲلِس نِش ماجہِ نِش کٕہٕنۍ کَرِ نہٕ تَتہِ البتہ حضرت انس رضی اللہ عنہ میانہِ نبی مےٚ ؤنۍتو قیامت کہِ دۄہ کَریٛا کانٛہہ شفاعت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مےٚ ؤنِو قیامت کہِ دۄہ کَریٛا کانٛہہ گۄناہ گار حضرت نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمونا آ میانی یار کیا دل سکو سو داش حضور فرمو انا فاعل
بی آس اس قیامت کے دو گناہگارن کری شفاعت بی آس حضور فرمو حضرت انس رضی اللہ عنہ اس گئے من پنی جائی دل میں محبوب اگر بچھانڈت لبت کچھ قیامت کی دو اگر بچھانڈت کس قیامت تک منظر چواری ابو مدان دن اجازن سہری یا رسول اللہ اجازن آدم سن بیٹن نبی پاکن سلام اسلام یمتی آئی کائنات سیما سن سہری اللہ اجگہ چھانڈت بیا رسول اللہ حضور علیہ السلام فرمون میانی یار باسی ترین جائن کچن ترین جائن گڑا سی انتظار کرن آنس رضی اللہ نوزمن میانی نبی میمنت دن تر جائے گا حضور میانی یار بڑنی جائے ایسی کل سرا گڑنی جائے ایسی کل سرا رجا سرنا گنا گارن چکارن سواب گارن چکارن تمام ناشترون اینو یا رسول اللہ جائی پر کیا ایسیو کرن باس پرارا خبر میانی امت من مائز کا باس پرارا خبر میانی امت من مائز کا باس ایتی انتظار کراتی من گناہ گارو مکن خبر گرائی مالا یک بود ما گسا بنا اسنا جانم امنار دی من چنگنی امنار برداش گسا دی جانم امنار کدی ایسک برداش خبر گرائی مالا یک بود اللہ ایک دو چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پنین صحابن آواز فرماما ایتی گئی آواز کئی اس دما کشیج گئی آوازا اللہ نبی پاکن فرمو پنین صحابر اے میانیو صحابو کوئی بوزوائی آواز احمد یا رسول اللہ جنہی شواب آئی کس آواز دو بہنہز یا رسول اللہ جنہی امدو خدا یم جاننام چوبنام لنی دوشن کرو انترامت آزوت جہنم کس سے کس یہ چاچ گہرہی کا دمس آزو جہنم کس سے کس آدم سے لے کے بلکہ تن برونتی جو خدا یم کیا بنام تائم دو چندر مزکئی حضور انی جس دور اس مزلو سکا یہ اس گہرائی کا نبی پاک اس میں استمی ہمیں اس رسول اللہ دور من دو سجد اللہ دی آخرت یاد کرن قبر یاد کرن نبی پاک فرمونا اے میانو یارو گڑنیو کی امتحانو گرچی ہوئی قبر یہ میسی آسان گئی یہ نویل منازل گسن سہری آسان حضرت انس رضی اللہ نوت ظلمیانی محبوب علیہ السلام میں مہنتاو عجد جائے شکرن ظلمیانی اور باس برارا خبر میانی امت مائش کا میانی امت من مائش کا تاکہ نبی سے کیا کرن دو من بکر دعا زبس میانی ربا یا شیمین بناگار امت میانی ربا یا شمین لا چارت بے سر و سامان اے میانی خدای من اندیز تار دمان نبی پاک کر دعا تی من گناہگار امجر کیا میلے تار میلے حضرت انس رضی اللہ عنہ دل میانی محبوب اگر وہ اکت و اکس ویزر گود میں عجب کوئی سوی جن ملاقات جل کچھ سمخت میں یا رسول اللہ دل میانی آر جلی آسائی بمیزان اس تلہا سیب میزان از گڑ میانی محبوب تا میزان از گڑ کیا سکرن بھلتا جا سننا یمنا میں آمال کولن اللہ خبر میانی امت ملما عشقہ ایم اسما گچ گنا گارن ہم پوتر ما گچ اس وزنی گنا ہم پوتر ما گچ اس وزنی یا رسول اللہ سے کیا کرن ہم باتراوز یور درون دنیوں پر چی بطراوز کیا درون دنیوں پر چی بدا بزرٹو یا چی سواگ درود آئی اس نے پر پروت میں اتھو میں بجیت آزا آوی بکار آزا آوی بکار اللہ دائم نبی پاکن تمہنی ساتھ مشروط میں وندہ میں آنی جوانہ چیز مشروط محمد آردو انجنی لکائم ترال کو ترال کو تباو کو عقص زوا یہ حضرت محمد مدم شراب کو ایسا نزنا رس
حضرت رسول کریم فرمو دبر زشاقات یم سن دل ہمیش کتس یاس مسجد سید امیس تیرائیت پروردگار کتل سایستل بے کسز فرمو ورجلانی تیم زشاقات تیم ورجلانی تحبا فی اللہ تیم زشاقات یم اکھ کسی محبت کرا یم اکھ کسی محبت کرا مگر امی غرض نہیں کہ امی چھو لال چوکس مز بڑ دکان امی غرض نہیں کہ امی چھو پھلینی جائی ریسٹورنٹ چلا امی غرض نہیں کہ تیلی دبائیم زی شخص پانوین محبت آسن کرن آنانیان خدای کس دبن پانوین مگر کن گرز نکے فی اللہ کہن جباب از یاران الٹ گسان میدی زی محفی خبر کلام مگس تھوڑا ترکر پہن وچک کنسے ہم شیر چی رچ پہن تو لوگو کمی سے کیا کرن میدی زی محفی وچک کنسے پراپرٹی چر پہ تو لوگو امس سر کیا کرو دوستان دنیاوی مفاد خطر لوگو اکس کیا کرنا یاران اگر وچن چی نا تیل وچ یاران حضرت سیدنا صدیق یاران اگر وچن چی تیل وچ یاران حضرت بلال رضی اللہ تعالی عنہ سن یاران ام ترو سوری تچ سیج پیٹ لوگن برداشت کرن چوب دیتی از گنڈ تاری سی مگر ترون محمد اے یار دلیل کیا دب النبی کی محبت دل میں گر کر گئی مصطفیٰ کی محبت دل میں گر کر گئی ہے یہ لئے حضور علیہ السلام انتقال پر ملال کر مجدب بلال حبشین وہیں کیا چھ میں مدینہ سمد روزی ضرورت یم سید باپت بو اوسو ساسا تل کر رویس کیا پرد بلال حبشی وہ تو درا مدین من علمی بردرا تو وہ دھبشا من کو کالا ہے مجھ خواب من کو کالا ہے مجھ خواب از من مچن محمد رسول میانی یارا یا ایچا یارینی یو ایچا دوستان یو ایچا وفاداری بدرو تل مدین از منز پاناک کو چلت حبشا پاناک واپت چلت دمن نانا اینا با گئنی آرینی یل بلالی حبشی خام جن صبح چوبی اماری تی چونک دی سفر گنا گر واجن وزن کو دل نبی نے بلایا مصطفیٰ نے بلایا اچنا یاران اچنا دوستان اچنا محبت چت میں کر گچی تعلق چت میں کر گچی محبت چت میں کر پہ یہ زنزیت دل از عاشق سوئی گو اس عشق نار دجلے سانزل دجلے اگر عشقون دو دیس وانی سنے سوئی ادوائی اوائی من حضرت سیدنا صدیقی اکبر رضی اللہ عنہ دل محبوبہ کم کم گسم ناسی تل کو کر اگنیان یار دن انت ویلا وجہ کا یا رسول اللہ باز ودائی زو چین و دعا رویس بروزائی تھل تھل دعائی و جانا چین و دعا رویس بما تھک یا رسول اللہ نما گچ آرما نما گچ یا رسول اللہ گوب نقبس بروزائی تھل تھل و جانا اللہ اے بیانی جوانا یہ جسوی صدیقی اکبر رضی اللہ عنہ ان نبی پاک علیہ السلام اندر میانی آرے وقت ہجرت کرنو کا وہ تموت ونس کیا چھوانا میسید کر کا ہجرت اندر میانی نبی تو چھوانا میسید کر کا چھوانا اذکار چھنیر سوانا اذکار چھنیر یہ نکیے بہت چھوز یہ تھی زامت نئی پراپٹی چھیے تھی نئی پنی اولاد چھیے تھی نئی پنی زندگار چھیے تھی یا رسول اللہ بقد نیر چھ بد بد نانا دن آقا آپ آگے آگے تیرا غلام تیرے پیچھے پیچھے شنہ یارا
یہ کہنے باقات شاء اللہ تعالیٰ سن رضا کرتا حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمایا دبا یل بابن ایمان اون ہم ساتھ سجی ساز دین ہم میانس بابس موجود لیکن یل انتقال پر ملال کرن عائشہ فرماون میں دو بدما ایمن درہمن دینارن نظر اچھا کیا بچوں دبا یل بن نظر دروائت وچن آک درہم تن موجود اک دینار تہ موجود عائشہ تم کتہ دوپن تما چن ساری خرچ کرمت ازرائی ذات پاک حضرت رسول اللہ فرمون میانی یار مال یون علم مال طلب کر کائنات نبی صلی اللہ علیہ وسلم یو جن صدیق اکبر لب پھاج دیوان امس بس پن گھر واجن اے صدیق سے کیا چھ لب پھاج دیوان دل بوس ایک دو جامس ٹیمپ دیوان پت جم سن سیم لب منسوخان دس تک کیا جی کرمام در خدمت جناب محمد رسول تک کیا کر نبی دنس کن جنگس من ما لگس ٹیپ دنس کن جنگس من ما لگس پیمند کر سچ یار کیا سچ دوستان کیا سچ اٹیچمنٹ کیا سچ تعلق کیا چھ رسول اللہ پن زو کور فدا پن مال کور فدا پن وطن کور فدا درائی پت پت گس لوگو دیوان دپن بولنے دو لوگو دپن پاگل دپن بولنے دو لوگو دبی مجنو دپن بولنے دو صدیق تل کیا دپن نگت ریز گس پروردگار یل نبی سید دربار من لباس لگدا جبریل امین او در خدمت جناب محمد رسول اللہ یل سوری معلوم یل اوت جبریل او در جبریل من کیا دلیل دن اللہ تعالی چی سوزن سلام یا رسول اللہ بیل چی رب دبن ایس کیون سلام خدمت یعنی حضرت سیدنا صدیق رب چی دپان اے صدیق یس سے ونکن چی حالت رب چی دپان آت حالس من چکھان رئیس رب و تو صدیق اکبر و تو میرے نبی اللہ سے فرمائیے گا دب صدیق اکبر چی دپان اگر میں یہ خود کمزور حالت آسی ہے کلتی ہو صدیق اکبر چرس ایتونس پروردگار رضی اللہ عنہ وردو دفن یمن گوس برس یم گئی یمن گوس برس یم گئی میرے یل کان کسی دوستان تھوا یہ دوستان کہن جب آپت گچ آسو اللہ تعالیٰ سندھی رضا کرنا اتمس گیس دنیاوی لال چاسی اتمس گیس دنیاوی گھر زخایت آسن کی اتمس گیس یل کسی دی بغض تھو یہ بغض تی گیس آسن کہن دی طرف اتمس تی گیس رضا آس اتمس تی گیس رضا آس حضرت رسول کائنات فرمود سو شخص یمس کیا پونچم سو شخص یمس یس کسی محبت کری مگر کہن دی باپت امس تیرے تو خدا قیامت کے دو کس گئی بیکس ورجل دعته امرأة ذات منصب وجمال الى نفسها دپن سو خوبصورت لڑکی یل کنس جوانس بلائی مالدار لڑکی دپس نسیت کر گناہ مے سیت کر مے سیت کر ناجائز کان خوبصورت لڑکی یا مالدار لڑکی اگر کس جوانس بلائی نبیس مے سیت کر گناہ بے حیائی کر یزن ونکن سبدان چھ سماجس اندر یزن ونکن کائناتس من سبدان پنن پنن ایمان چھ چھنان کھٹن پوسن کنیت مگر خیال چھس روزان نہ خیال چھس روزان فرموك امي شخصس يكيا من صور قال اني اخاف الله اي بد كردار
خاتون مے کچک منن بنا کر بسی کھوچان کس نچی ایمان مد خدا یس رسول خدا یس اس لیے میں کبھی گناہ نہیں کروں گا سچم شخص کو سز یا رسول اللہ فرمون و رجل تصدق بصدقت فاخفا حتی لا تعلم شمالهما صنعت بیمینه فرمون نبی پاک علیہ السلام سو شخص مسجد پاک خطر اللہ تعالیٰ کرنا خان آباد پن مال دیو سو رشی تی تراون سو رشی تی تراون مگر سو یہی مال نیو اس مال تے اللہ تعالیٰ سے وقت مز خارج اس ماز کلو یہ ماں شاہتر کیا شنا ہتھی ہتھی اگر تی ترائی یا مسجد پاک اس کچا برکت بھائی کچا برکت بھائی فرموک سکم شخص سو یم کنس مدد کور یم کنس مدد کور مگر یلی مدد کرن وول چھنا آسن ایم وش کان کور غریب نکھ وش نا ایمیس انن وردن تی سن تی پلو تی پشاک تی مگر دشنی ات کورنس مدد خوبنس اتس لجن پتا ہائے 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 وش رسول اللہ کیا فرماؤ دبا اگر کان شخص ایمیسی کیا کہے مدد کرے دشنی ات کرس مدد خوبرس اتس لگے نا پتا کہ اہن یا رسول اللہ فرمون اس شخص کو بھی قیامت کے دن اللہ اپنے سائے تلے رکھے گا گو ڈنڈور دین پنن پان کر ہائی لائٹ یہ چون آسا کرنا تو فیس بک چکا جتم معافی پتہ تیوت مدد آسا نا تمس یل بہ ونان کوتا کورنے دوپ رپیس دہ ساس ترائی مگر میان عزیز میان جوان میان بائی ون آو اس شخص کنس کیا کر مدد کر دشن ات کرس مدد یت آس نا یت آز مدد کران پت چس احسان جتلاون احسان کرت چس کیا ہے خاندر کورو می تمس بچار پتہ آسا مازر نیر چیا ونان می یعنی پت چس پام تمہ آئی دن اللہ تعالیٰ بچے اللہ تعالیٰ تم کھت بہتر کیا نہ کرن تم کھت بہتر نہ کرن نہ دن یت مز پن یہ آسی شہرت پن دکھاو آسی دپا قیامت کے دہ رب کائنات مالدار ان بل دس ون سا ہے ٹھیک کورت ات مالس اس مے دتم یہ دپ اور خدایا مے کورنا چانہ وتہ مز خرچ مے کورنا مے بنونا فلانی مشین مے اوننا فلانی مسجد میٹنگ مے کورنا فلانی مسجد فلانی پینلنگ ٹھیک یہ چھ کورمت واقعی چھ کورمت رب دپس میانہ رضا خاطر ہاں میانہ رضا خاطر کی ٹے کرت مسجد معاونت مدد کورت مسجد مگر ٹے دپت مے گس گامس من روزن ناو مے گس گامس من روزن نا ات گس میون دب دب روزن ات گس میون تمام چیزن پیڑن گلب گی روزن جو تم نے چاہا تھا وہ تجھے دنیا میں مل گیا ہے اس لیے یہاں تم نے کوئی سامان تیار نہیں کیا ہے یہ تھی پوٹی اول مدین ان امیسی ون ون سے علم حاصل کرت کیوں کرت یہ دب میان ربا مے کور چان بابت علم حاصل چان غرض علم حاصل رب دب نا پوزا چھ ون چاو سکھ واز پرن سب سی دلس من یہ خیال مے گھن لکھ واہ واہ کرن مے گھن لکھ نار بازی کرن دستار گنن تو باقی ربی گھن مل لے وہ تمہیں مل گیا ہے میرے لیے تم نے کچھ نہیں لایا ہے رب دب جانم کلدار ہو گس اے جہنم کے دارو گا اس کو بھی جہنم میں گسیٹ کے لے جاؤ استغفر اللہ تعالی ربی من کل ذنب واتوب الی سمال کت لگی سمال اللہ تعالی سے وجم جاؤ خرچ کرنا رب دبا ویل لکل ہمزۃ اللمزا الذی جمع مالا وعددا خرابی چت من مال جمع کر کر تو بربادی چت
یمن یمن مال جمع کر کر دو اللہ تعالیٰ ان پر بیان الہاکم التکاثر حتی زرتم المکاہ دبن تما گئے ہلاک انی مالنا کر ہلاک حتی زرتم المقابر یتام تمو پن ٹھکان لوب کتی مقبرہ سندر حتی زرتم المقابر یتام تمو پن ٹھکان لوب مقبرہ سندر اس لیے مال دیو اللہ تعالیٰ سن وتہ من مال کریو رب سن وتہ من خرچ مال دیو خدا سن گرن یہ مال چھو پروردگار سن بارگاہ من موجود ستم شخص سو ام کنس مدد کور مگر یہ مدد کورن کہند باپت اللہ تعالیٰ سن رضا باپت اوے کور پروردگارن میون و اما من خوف مقام ربی ونهى النفس عن الهوى واما من خاف حتى يم شخص کھڑا گئی اللہ تعالی سندس دربار اس مز مگر دل اس مز چھ خوف کم سو ونهى النفس عن الهوى بے بچو پن نفس بدکئی بے حیائی شراب زار گریش ڈکیتی چغل خوری یہ نفس کر کنٹرول اللہ تعالیٰ فرماوان یتیو نکی یمن چو جنت اسمز اعلی مقام ونہ النفس عن الہوا فإن الجنة هي المأوى یمن چو جنت المعواس اندر جائے یمن چو جنت المعواس اندر گسن ویل تو اس لیے میانو عزیز ساتھیو میانو بزرگو میانو دوستو تو عزیزو پن پان بچیو کمی نش بے حیائی نش گناہ گیری نش اور بد کردیری نش بچیو پنن پان اللہ تعالیٰ کرن یت جماعت اس نارس گلزار اور بے کائنات ہوئین اس اسلام اک بہار پروردگار ہوئین اس قرآن اک بہار ربا منگان چی یم اکبیر چی بیمار یا